عليكم. اليوم نديرو الكور نتاع لوفوجينيز. بون لوفوجينيز هي لا ترانسفورماسيون تاع لا سيلول جيرمينال اللي هي لوفوغوني اون سيلول تقدر تتفيكوندا ونعيطولها لوفوسيت سوا اوفوسيت 2 ولا نعيطولها لوفول. عندنا لي زيتاب تاع لوفوجينيز. لي زيتاب تاع لوفوجينيز ما يختلفوش بزاف على لي زيتاب تاع لا سبرماتوجينيز. دونك عندنا كيف عندنا maturation, عندنا multiplication, عندنا l'accroissement, عندنا la maturation. برك هنا l'ovogénèse ماهيش continue, déroule de manière discontinue. Ça veut dire عندها فترة محددة تحبس في لاج تاع المينوبوز. chaque femme عندها لاج تاع المينوبوز. la durée تاع l'ovogénèse ماشي فيكسي. مش كيما ني با فيكس، ماشي كيما في لا سبرماتوجينيز تشد لي 74 يوم. هنايا لا ولا بروف عندنا لا بروميير اوفوسيت يشد لي باش يولي باش تصرا لا ماتوراسيون المينيموم نتاعو 10 باغ اكزومبل في لا بيبرتي. وفي لاج تاع المينوبوز باغ اكزومبل le dernier ovocyte, 50 ans, par exemple. Quand il y a 50 ans, quand il y a 40 ans, etc. Ça dépend. Donc, mahish fixe. La durée de l'ovogénèse n'est pas fixe. Nous avons les étapes. On a شوية مخلطة في البوليكوب كل partie وش فيها. Donc, نقسموها حنايا 3 parties. عندنا pendant la vie embryonnaire, وعندنا pendant l'enfance, وعندنا في la puberté, ou là après la puberté. نبداو pendant la vie embryonnaire. هنا تصرا فيها la multiplication. تصرا فيها la multiplication و une partie صغيرة voilà une partie صغيرة من maturation. la multiplication تصرا كامل في la vie pendant la vie embryonnaire. هادوك les cellules l'ovogony هادوك يديروا plusieurs métoses ويشكلوا لي un stock نتاع يشكلوا لي plusieurs métoses plusieurs plutôt pardon يشكلوا لي plusieurs ovogonies. هادوك les ovogonies في la fin تاع 3e mois chaque ovogonie يدوروا عليها des cellules folliculaires ويمدوا لي des follicules primordiales. follicule primordial هي un ovogonie plus cellule folliculaire. هكذا دوكا ندخلو في لا بارتي تاع الماتوراسيون. على بالي بلي تقولوا لي فوتي لاكرواسمون بصح كاينه اون بارتي في لا ماتوراسيون تصرا بوندون لا في امبريونير واللي هي هادوك لي زوفوغوني يبداو يديروا في لا بروميير ديفيزيون ميوتيك اللي هي لا ديفيزيون ريدكسيونيل. صح ما يكملوهاش يبلوكيو في البروفاز نتاعها. دونك شي يوليو عندي دي زوفوسيت 1 bloqué au stade diplotin نتاع لا بروفاس تاع لا بروميير ديفيزيون ميوتيك ثم في الطور الاول برك كيبقاو يقولوا لي بلوكي. هذه تصرا في 12 سنه بعد مور لا نيسونس ليسونسيال افون لا نيسونس ولا في لا نيسونس يكونوا كامل لي زوفوغوني وصلوا لي هاد لو ستاد كامل يكونوا في هاد لو ستاد. دوكا نروحوا pendant l'enfance عندنا تبدا لي لاكرواسمون. هذه لاكرواسمون سي ديرول دو طون تبدا لي تبدا durant l'enfance كيما حكينا عليها في لا سبرماتوجينيز. après la puberté chaque cycle تصرا une grande accroissement. هنا تبدا غير بشويه وهنا après la puberté تصرا un déclenchement تاع l'accroissement. cet accroissement est beaucoup plus marqué que le sexe dans le sexe masculin. هنا في هاد لا بيريود ثانيك في لا بيريود تاع لونفونس تصرا اون ريبريز بريف تاع لا ميوز. تصرا اون ريبريز جور تمشي شويه لا ميوز 1 تمشي شويه ومن بعد تعاود تبلوكي نسموه لو ستاد دياسيناز. هذه لا ستون فاز دو روبو دو لا ميوز. هنا تبقى روبو ويبقى حتى لا بيبرتي هكا. Donc, في la puberté, عندنا في الديبut تاع la puberté واش عندنا des ovocytes 1 bloqués au stade diacinase.
La puberté يبدا l'achèvement تاع la première division méiotique تكمل la première division méiotique. في chaque cycle ينزلوا 5 à 15 ovocytes يكملوا لي les premières divisions méiotiques نتاعهم ويمدوا لي des ovocytes de type 2. هادو les ovocytes type 2 يكون فيهم 23 chromosomes و structure doublée de CADN. بعدا اللي تكمل ما يكملوش هادو 5 ولا 15 تكمل le plus souvent un seul تكمل généralement تكمل اوفوسيت واحد برك تكمل. هنا واش يصرى هنايا هذيك لوفوسيت تبدا لا دوزيام ديفيزيون ميوتيك اللي هي ايكواسيون تبدا فيها برك وتعاود تبلوكي راه كيما في الاول تاع على بالي بلي صنبطناها بالبلوكاج هذا تعاود تبلوكي مور ما تعاود كي تبلوكي تبقى دونك واش راهي عندنا اوفوسيت 2 بلوكي في بلوكي او ميتافاز لا دوزيام ديفيزيون ميوتيك. هنا عندنا زوج حالات عندنا soit sera une fécondation soit il n'y a pas de fécondation. إذا كانت كاينة une fécondation يكمل إذا كانت كاينة une fécondation déclencher la deuxième division méiotique تكمل هذه شوفوها في الوقت تاع الفيكونداسيون باش نشوفوا واش يصرى. وإذا ما كانت كاينة une fécondation تصرى une dégénérescence و تتلاشى هذيك وتصرى Cette division est très inégale, ça veut dire ماشي متساوية. عندنا علاش puisque كي تصرى لا division ماشي كيما في لا spermatogenèse par exemple spermatocyte 1 تمدلي دو spermatocyte 2 هنا لا هنا تمدلي ovocyte 2 plus un globule polaire. l'ovocyte 2 تدي la majorité تاع لي cytoplasmes ما نقولش لا totalité. par contre la globule polaire تكون صغيرة. هذا واش معناتها inégal. ان شاء الله ما نكونش خلطتها لكم و فوالا.